السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. جٹ دی کڑی دا welcome تھی ڳیا۔ اور میرے بھیݨ بھرا جیڑھے میری ویڈیو کوں واچ کریندے ہن، انہاں کوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے تے پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے نیک دعا دے نال اڄ دا کرنے ہیں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ہݨ جیڑھا نا ویور، یقین کرائے، یقین کرائے، ہݨ جیڑھا نا اتنا سہانا موسم بݨیا کھڑا ہے، تیکوں میں کیا ݙساں۔ کیونکہ میں جیڑھا ولاگ کولوں پہلے وی سوچیندی کھڑی ہاں، میں کہ جݙݨ میں ویڈیو ہک ݙینہوار چھوڑ کے ݙوجھی ݙینہوار ویڈیو بݨینی ہاں، اوں ݙینہوار اچانک موسم جیڑھا نا سہانا ہوندے، ٹھنڈا ہوندے۔ لیکن اڄ ہی او حال ہے، میں کھلدی رہ ڳئی ہاں سر نال جیڑھا ویڈیو سوچیندی ٻیٹھی ہاں، میں کہ اڄ وت وی جھڑ ہے۔ ہک ݙینہوار چھوڑینی ہاں، ݙوجھی ݙینہوار وت جھڑ ہوندے۔ تے ماشاءاللہ اڄ موسم ہی ایویں بݨیا کھڑے، ݙیکھے، ایݙے جھڑ ہے پیا ہر پاسوں۔ ہلکا ہلکا جھڑ ہے، لیکن ہݨ تھوڑی تھوڑی دھپ نکلی کھڑی ہے۔ سویر نال بالکل ایویں آکھو، سویر نال بالکل ایویں ہئی موسم، تیکوں میں کیا ݙساں، بہترین موسم ہے، ٹھنڈا ٹھنڈا، لیکن ہݨ دھپ نکلی کھڑی ہے۔ تے اڄ ہے اتوار، اڄ ہے چھٹی دی ݙینہوار۔ چھٹی دی ݙینہوار کیا ہے یار، میں چھٹی کیتی کھڑی ہاں، کیا فائدہ ایں چھٹی دا؟ کم تاں اونویں ہی کرݨا پوندے۔ میں آہدی ہاں جیڑھی وار چھٹی ہووے، اونی وار ریسٹ مارݨا چاہیدے بندے کوں۔ لیکن ٻال ریسٹ مارݨ ݙیندن؟ ٻال ریسٹ نہیں مارݨ ݙیندے ساکوں۔ کیا ہے پر امان علی، کیا ہے؟ او ݙیکھ، چھری چاتی ودے۔ ہوئی۔ ہک ٻئے دے وچوں لڳے ودے چھریاں چا کے۔ قیامت آ ڳئی ہے وے، قیامت آ ڳئی ہے۔ نہ کر امان اللہ۔ نکرا نہ وے کجھ، میرے ٻانہہ وسم ڳئی ہے۔ وسم ڳئی ہے ٻانہہ میݙی۔ نور فاطمہ توں ہی آرام کر کھڑ۔ ٻال آپس اتوار جو ہے، اڄ چھٹی ہے، اڄ مستیاں کریندا کھڑن۔